أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا أراد الركوع كبر وركع ووضع يديه على ركبتيه ويفرج أصابعه ويبسط ظهره ولا يرفع رأسه ولا ينكصه ويقول سبحان ربي العظيم ثلاثا ثم يرفع رأسه ويقول سمع الله لمن حمده ويقول المؤتم ربنا لك الحمد ثم يكبر ويسجد على أنفه وجبهته ويضع ركبتيه قبل يديه ويضع يديه حذاء أذنيه ويبدي ضبعيه ويجافي بطنه عن فخذيه ولا يفترش ذراعيه. ئەمدى ناماز ئوقۇغان ئادەم قاچانكى رۇكۇ قىلىشنى ئىرادە قىلسا، ئۇ ئادەم تەكبىر ئېيتىدۇ ۋە رۇكۇ قىلىدۇ دەيدۇ. بىز ئەمدى مەن ئەل ئىختىيار لى تەئلىل مۇختار دېگەن كىتابنى ئوقۇۋاتىدۇق، ئوقۇۋاتىدۇق ئەمدى. ئالدىنقى دەرسىمىزدە مانا نامازنىكى، ناماز ئوقۇماقچى بولغان ئادەمنىكى ئۆزى بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىش نېمە قىلىش كېرەككەن؟ ھۇزۇر، خۇشۇ بولۇشچۇ كېرەككەن. يەنى مەن ئاللانىڭكى ئالدىدا تۇرۇۋاتىمەن، ئاللا مېنى رەسمىي كۆرۈپ تۇرۇۋاتىدۇ دېگەن ئاشۇ بىر خىل تۇيغۇدا، بىر خىل ئاشۇ چۈشەنچىدە، ھېسسىياتتا ئاشۇنداق تۇرۇشچۇ كېرەككەن. مانا قاندىن كېيىن، ئاندىن كېيىن قۇلاق قاقىدىكەنمىز، ئۇندىن كېيىن سۇبھانەكەللاھۇممە ئوقۇيدىكەنمىز، ئۇندىن كېيىن ئەئۇزۇ، ئۇنىڭدىن كېيىن بىسمىللا، ئۇنىڭدىن كېيىن ئەلھەمدۇنى، ئۇنىڭدىن كېيىن ۋەلەززالىن دەيدىكەنمىز. دەيمىز دېدۇق ئەمدى. مانا مەخپىي ئوقۇيدىغان ئىشقا كەلگەن ۋاقتى ئۆزىدە يالغۇز ئۇ ناماز ئوقۇغان ئادەم بۇ قىرائەتنىڭكى ئۆزىنى مەيلى مەخپىي ئاشكارا ئوقۇسىمۇ بولىدىكەن. ئەمما ئىمام بولغان ئادەم بەش ناماز بارمىش. بەش ناماز بار. مانا بۇنى نېمە ئوقۇيدىكەن؟ قىرائەتنى ئاشكارا ئوقۇيدىكەن. كەينى تۇرغان ئادەمچۇ ئۇنىڭغا قۇلاق سالىدىكەن. مانا قۇلاق سالىدۇ. ئاندىن كېيىن ئامىننىڭكى ئۆزىنى مانا ئەگەشكەن ئادەمنىڭ ئۆزى، ئىقتىدا قىلغان ئادەم مەخپىي ئوقۇيدۇ. ئەمدى بۇنى دېدۇق. ئەمدى قىرائەت ئوقۇپ بولدى. مانا ئەلھەمدۇنى ئوقۇدى، زالىن دېگەن ئامىن دېدى. قىرائەت ئوقۇدىما؟ ئۇندىكى بىر سۈرە قوشتى. قايسى بىر سۈرە بولسۇن. ئۇندىكى قانداق قىلىدۇ ئەمدى؟ رۇكۇ قىلىدۇ. رۇكۇ قىلغان ۋاقتىدا قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ يەنى تەكبىر ئېيتىدۇ. تەكبىر ئېيتىپ، ئاللاھۇ ئەكبەر دەپ نېمە قىلىدۇ؟ رۇكۇ قىلىدۇ دەيدۇ. رۇكۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەرەبچىدە پەس بولىدۇ دېگەن گەپ. بېشىنى پەس قىلىدۇ، يەرگە قارىتىپ دېگەن گەپ. بۇ يەنى رۇكۇ قىلىدۇ دېگەن گەپ. ئەمما شۇ بېشى بىلەن، ما يەر بىلەن، دۈمبىسى ئوتتۇرا تۇرىدۇ دېگەن گەپ. يەنى تۆگىنىڭكىدەك مۇنداق بېشى مۇنداق بولىدىغان، مۇنداق بولىدىغان ئەمەس. مۇشۇ بىلەن ما دۈمبىسى، ما سۆڭگەچ، مانا ئارقا تەرەپ ئوخشاش تۈپتۈز بولىدۇ مۇنداق. مۇنداق قىلىدۇ. ۋە رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئىككى قولىنى ئۆزىنىڭ ئىككى تىزىنىڭ ئۈستىگە قويىدۇ. مانا تۇتىدۇ يا، ما ئىككى تىزىنىڭ ئۈستىگە، ئاللاھۇ ئەكبەر دېگەن ۋاقتىمىزدا ما ئىككى قولىنى ئىككى تىزىنىڭ ئۈستىگە قويۇپ چىڭ تۇتىدۇ. مۇنداق، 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 يەنى ئوينىغاندەك سەجدە قىلغان ۋاقتىمىزدا ئىككى قولىنى ساڭگىلىتىپ ئۇنداق ئەمەس. يەنى مىدىرماسلىق ئۈچۈن، قولىنىڭ ئۆزىنى تىزىغا نېمە قىلىپ چىڭچۇ تۇتۇپ تۇرىدۇ. چىڭ تۇتۇپ تۇرىدۇ ۋە ئاچىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى بارماقلىرىنى. بارماقنى ئاچىدۇ. يەنى تىزنى تۇتقان ۋاقتى ئۆزىدە مۇنداق جىق تۇتالماي، مۇنداق بىر چوڭ قىلىپ، مۇنداق چىڭ مۇنداقچۇ تۇتىدۇ. مۇنداق تۇتىدۇ دەي، ئاچىدۇ دەيدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭكى دۈمبىسىنى يايىدۇ. يەنى يايىدۇ دېگەن گەپ ئەمدى. يەبسۇتۇ دېگەن نېمە دېگەن قىلدى؟ يايىدۇ. يەنى تۈز قىلىدۇ دېگەن گەپ. يەنى ئۇ رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە ۋە قورسىقىنى مۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ، تۆگىنىڭكىدەك دۈمبىسى ئېگىز ۋە بېشىنى پەس قىلماي، ئاشۇ ئاۋىيەتى دېگەندەك تۈپتۈز ئاشتاقچۇ قىلىدۇ. ۋە كۆتەرمەيدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ بېشىنى. ئۆزىنىڭ بېشىنى رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە مۇنداق قىلىپچۇ، رۇكۇ قىلغان مۇنداق قىلالمايدۇ. ۋە يەنە پەس قىلمايدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ بېشىنى. ئۆزىنىڭ بېشىنى دۈمبىسىدىن مۇنداق قىلالماي، مۇشۇ بېشى بىلەن دۈمبىسى مۇشۇ يەردە مانىدەك تۈپتۈزچۇ بولىدۇ. مانا بۇ رۇكۇ قىلىشنىڭكى ھالىتى. ئۇقتۇڭمۇ ئەمدى رۇكۇ قىلىشنىڭ ھالىتى قانداق قىلىدىكەنمىز؟ ئاللاھۇ ئەكبەر دەپ باشنى ئېگىدىكەنمىز. باشنى ئېگىگەن ۋاقتىمىزدا قولىمىزنى ئىككى تىزىمىزنى چىڭ تۇتىدىكەنمىز. شۇنداققۇ ئەمدى چىڭ تۇتقان ۋاقتى ئۆزىدە ما بارماقلىرىمىز مۇنداق تۈگۈۋالماي، مۇنداق چىڭ، مۇنداق تۇتىمىز. ئۇ رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە قولىمىزنى مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ تۇتماي، ئۇنداق قىلساق بۇ بولمايدۇ. بولمايدۇ بۇ. شۇنىڭ بىلەن دۈمبىمىزنى، تۈپتۈز مانا، ما قولىمىزنى مۇنداق، مۇنداق قىلىپ، مۇشۇ بىلەن ما باش بولسا، مانا، مانا. ئوخشاش بولىدۇ. بىنى پەس مۇنداق قىلىۋالساڭ ھەم رۇكۇچۇ بولمايدۇ ئۇنىڭ ئۈستىگە. مانا مۇشۇنداقچۇ نېمە قىلىشىڭ كېرەك؟ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا دىققەتچۇ قىلىشىڭ كېرەك. ئۇ ناماز ئوقۇدۇپ شىپپاڭ، شىپپاڭ، شىپپاڭ ئوقۇساڭ، ئۇ بولمايدۇ. ئالدىرىماي، مانا رۇكۇ ئاشۇنداق شەكىلدىچۇ قىلىسەن. ۋە دەيدۇ بۇ ئادەم رۇكۇدا نېمە دەيدۇ؟ سۇبھانە رەببىيەل ئەزىم دېگەن مۇشۇ كەلىمىنى ئەڭ ئاز ئۈچ قاتا دەيدۇ. بېشىمىزنى تۈز قىلدۇقما، ئانچە تۇتۇپ شۇ رۇكۇنىڭ ئىچىدە سۇبھانە رەببىيەل ئەزىم دېگەننى قانچە قاتا دەيدىكەنمىز؟ ئۈچ. ئەڭ ئاز ئۈچ. تاغ دەيمىز. ئەڭ ئاز ئۈچ، بولمىسا شۇ بەش، يەتتە، توققۇز، مەسىلەن، 11، 13، 15، 17، 19، 21. مانا مۇشۇنداق دەيمىز. ئۇ جۈپ دېيىشكىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ئۈچ دېدۇق، بەش دېدۇق، يەتتە قانداق بىلىمىز دېسە، ئاغزىمىزدا دەپ، كۆڭلىمىزدە مانچە بولدى دەپ مۇنداقچۇ قىلىمىز. ئۇ چاغ قولىمىزنى يا مۇنداق، مۇنداق سانىساق بولمايدۇ. مانا مانچە بولدى، ئانچە بولدى دەپ، ما ئاغزىمىز دېيىش بىلەن بىرلىكتە ئۇنىڭكى نېمىسىنى، كۆڭلىمىزدە ما بىر يەردە ئۈچ بولدى، مانچە بولدى دەپ مۇنداق ساناپچۇ كۆڭلىمىزچۇ قىلىمىز. مەن ئۈچ دېدىم دەپ قولىمىزنى مۇنداق، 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 مۇنداق قىلساق ئۇ بولمايدۇ. چۈنكى ئۇ نامازنىڭكى ئىچىدە بۇ ئەمەل كەلتۈرۈپ نامازنى بۇزىدۇ. بۇ. ئەمدى سۇبھانە رەببىيەل ئەزىم دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ ھە، بۇنى بىلىشىمىز كېرەك. مانا ئاللاھۇ ئەكبەر دېدۇق، دېدۇق. ئاللاھۇ ئەكبەر دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللا بۈيۈكتۇر دېگەن گەپ. مانا ئاللا بۈيۈكتۇر دەپ، بۇ ئەكبەر دېگەن نېمە بولىدۇ؟ مانا ئەڭ بۈيۈك دېگەن گەپ بولىدۇ. كەبىرۇن دېگەن نېمە؟ بۈيۈك، چوڭ دېگەن گەپ. ئاللا تائالا پۈتكۈل مەۋجۇداتتىن چوڭدۇر. ھەر قانداق مەۋجۇدات، مەيلى يەر شارىنىڭكى، مەسىلەن، مەۋجۇداتنىڭ ئىچىدە ئەڭ چوڭ نەرسە قاۋۇ؟ قۇياش. ھەم قۇياشتىنمۇ چوڭ نەرسە بار. مەسىلەن، قاۋۇ؟ ساما يولى. ساما يولىدىنمۇ چوڭ نېمە بار؟ ئۇنىڭدا يۇلتۇزلار توپى. يۇلتۇزلارنىڭكى ئىچىدىكى پۈتۈن كائىناتتا شۇنداق چوڭ. مەسىلەن، يەر شارى بىلەن قۇياشنىڭ ئارىلىقى مانچە مىليون كىلومېتىر، ئۇنىڭ نېمە؟ ئاللا مانا مۇشۇنىڭدىنمۇ چوڭ دېگەن گەپ. ھەم بەك كاتتا دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللاھۇ ئەكبەرنىڭ مەنىسى بۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەمدى سۇبھانە رەببىيەل ئەزىم دېگەن گەپنى دەيمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ سۇبھانە رەببىيەل ئەزىم دېگەن گەپ. مانا ئۇلۇغ، بۈيۈك بولغان مېنىڭ رەببىمنى پاكلايمەن. سۇبھانە دېگەن پاكلايمەن دېگەن گەپ. نېمە دېگەن گەپ پاكلايمەن دېگەن گەپ؟ مېنىڭكى ئۇلۇغ كاتتا بولغان رەببىم بار. ئاللا. بۇ ئاللانى ھەر قانداق ئەيىب، ھەر قانداق كەمچىلىك، ھەر قانداق مۇشۇ ئاجىزلىق، مانا سەلبىي سۈپەتتىن ئىبارەت بولغان ھەر قانداق نەرسىدىن ئاللا تائالا نېمىدۇر؟ پاكتۇر. ئۇنداقچۇ ئەمەس ئاللا دېگەن گەپ. مانا ئاللا نېمە ئەمەس؟ ئاجىز ئەمەس، قىسقا ئەمەس، مەسىلەن، كۈچ يەتمەيدىغان ئەمەس، مەسىلەن، قارىغۇ دېگەندەك مۇشۇنداق سۈپەتلەر بار ئەمەسمۇ؟ ئادەمنىڭكى، يەنى ئۇ سۈپەتلەرنى نېمە قىلساق، ئۇنىڭكى ئاجىز ۋە كەمچىللىك ھەم نەپرەتلىنىدىغان بىر خىل نېمە بار؟ سۈپەتلەر بار. ئۇ نەرسىكى ئۆزى ئۇ كاماللىققا، كامىل مۇكەممەللىككە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. يەنى شۇ تەسىردىن ئاللا نېمىدۇر؟ پاكتۇر. يەنى مېنىڭكى رەببىم شۇنداق كاتتا، ھەر قانداق ئەيىب نۇقساندىن خالىي بولغان، ئۇ ئەيىب نۇقسان يۈزى ھېچقانداق ئۇ زاتتا يوق. مانا ھەم قادىر، ھەم ئالىي، ھەم بۈيۈك، ھەم گۈزەل، ھەم نېمە؟ ئالىي دېگەن مۇشۇنداق بولىدۇ. ئەمما ئۇنىڭكى زىددى بولغان، مەسىلەن، كىچىك ياكى قىلالمايدۇ، يا ئاجىز، كۈچ يەتمەيدۇ، يا ئۇنداق مۇنداق دەيدىغان، بۇنداق بىر قىلالمايدۇ دېگەن ئۇنداق سۈپەتتىن ئۇ ئاللا نېمە؟ خالىي دېگەن گەپ. شۇڭا شۇ نامازنىڭكى ئىچىدە بېشىمىزنى رەسمىي ئاللاغا ئېڭىشىپ، نېمىشقا ئېڭىشىمىز؟ مەن بەندە. ئاللا دېگەن ھەممىدىن كاتتا بولغاندىكىن، پۈتكۈل ۋۇجۇدىمىزنى ئاللاغا نېمە قىلدۇق؟ پەس قىلدۇق. بۇ نېمە بولغان بولدى؟ رۇكۇ بولغان بولدى ئەمدى. بۇ رۇكۇنىڭكى ئۆزىدە، قالغان ۋاقىت ئۆزىدە ئاش نىيەت بىلەن قىلىمىز. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ نىيەتنىڭكى، نامازنىڭكى، نىيىتى نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرز بولدى. چۈنكى مەن نىيەت ناماز ئوقۇيمەن دېگەننىڭ ئۆزى، مەن ئاللاغا ئۆزۈمنىڭكى، ئۆزىنى قۇلچىلىقنى مەن بىلدۈرىمەن. قۇلچىلىق دېگەن نېمە؟ پەس دېگەن گەپ بولدى. ئۇ ئاللا ھەممىدىن نېمە؟ ئالىي دېگەن گەپ بولدى. ئاندىن بۇنى بىلدۈرۈش ئۈچۈن مەن مۇشۇنى قىلىمەن دېگەن گەپ. مانا بۇنى شۇ بىلدۈردۈم. ئاندىن بولغاندىن كېيىن مانا سۇبھانە رەببىيەل ئەزىمنىڭكى مەنىسىچۇ مۇشۇ بولغان بولدى. بۇ نىيىتىمىزدە مەن ناھايىتى خار ئاللا، مەن بىچارە، مېنىڭ ھېچقانداق كۈچۈم يەتمەيدۇ ئاللا، ھەممە ئىشنى سىلىچۇ قىلىپ بېرىلا دېگەن ما تۇيغۇنىڭكى ئۆزىدە بىز رەسمىي ئۇنى بىلىپ چۈشىنىپ تۇرۇپ، ئۇنى ئۇقۇپ تۇرۇپ ئۇدۇل شۇ دەيمىز. ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ مانا ئاشۇ نامازنىڭكى ئۆزىدە يەنە تەزەررۇ، خۇشۇ دېدۇق يا، ئىرادە قىلغان ئۆزىدە. مانا مۇشۇنى ئىرادە قىلىپ ئوقۇي دېدۇق، بۇنىڭغا نېمە كېلىدۇ؟ ئۇ ئادەم مۇۋاپىقچۇ كېلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ئەڭ ئاز قانچە قاتار دەيدىكەن رۇكۇنىڭ ئىچىدە؟ سۇبھانە رەببىيەل ئەزىمنى. قانچە قاتار دەيدىكەن؟ ئەڭ ئاز ئۈچ. ئۈچتىن ئاز دېسە بولمايدۇ. ئۈچتىن ئاز دېسىچۇ بولمايدۇ. ئەڭ ئاز قانچە دەيدىكەنمىز؟ ئۈچ. ئۈچ دەپ بولغاندىن كېيىن ئەڭ ئاز ياكى بەش ياكى يەتتە، يەتتە، توققۇز. ئاندىن بۇ ئادەم ئۆزىنىڭ بېشىنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ. رەپە، يەرپەئۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەرەبچىدە ئۇيغۇرچىلاپ تۇرساق، كۆتەردى دېگەن گەپ. يەرپەئۇ كۆتۈرىدۇ. رەس دېگەن نېمە؟ باش. شۇ نامازنى ئوقۇغان ئادەم ئاشۇ رۇكۇنىڭكى ئىچىدە سۇبھانە رەببىيەل ئەزىمنى ئۈچ قاتار دەپ بولغاندىن كېيىن، ئۆزىنىڭكى بېشىنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ. كۆتۈرۈپ دەيدىكى، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەھ دەيدۇ. سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەھ دېگەن ما سۆزنىچۇ دەيدۇ. سەمىئاللا بېشىنى شۇنداق كۆتۈرۈپ كۆرگەن ۋاقتىمىزدا سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەھ دەپ بېشىمىزنى نېمە قىلىمىز؟ تەڭچۇ كۆتۈرىمىز. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەھ. ئاللا تائالا مەن ئاللانى ماختىغان، ئاللاغا ھەمد ئېيتقان كىشىنى نېمە قىلدى؟ ئاللا ئاڭلىدى دەيدۇ. يەنى ئاللانى ماختىغان، ئاللاغا دۇئا قىلغان، ئاللاغا زىكىر تەسبىھ ئېيتىپ، ئاللاغا سانا ئېيتقان كىشىنىڭكى ھەمدىسىنىڭكى ئۆزىنى ئاللا ئاڭلىدىكى، ئاللا ئۇ زاتنىڭكى مانا دېگەن ئاشۇ سۆزنى ئاللا قوبۇل قىلدى دېگەن گەپ. يەنى ئاڭلىدى دېگەن نېمە دېگەن گەپ؟ ما ئادەم ما گەپنى ئاڭلاپتۇ دېگەن، ماقۇل دەپتۇ دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا مانا بىز ناماز ئوقۇدۇق يا، ئاللاھۇ ئەكبەر دەپ. ئۇنىڭدىن كېيىن نېمە ئوقۇدۇق؟ ئاللاھۇ ئەكبەر دېگەن، سۇبھانەكە ھەممىنى ئوقۇدۇق، ئەئۇزۇنى ئوقۇدۇق، بىسمىللانى ئوقۇدۇق، ئەلھەمدۇنى ئوقۇدۇق. بۇنىڭكى ئاساس نېمىسى نېمە بولىدۇ؟ ئاللانى ماختاش. ئاللانى نېمە قىلىش؟ ئاللاغا سانا ئېيتىش. مانا ئاللانى مانا ماختاش، داڭلاش بولغان بولغاندىن كېيىن، مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى ئاللا بىز نېمە قىلدى؟ ئاللا قوبۇل قىلدى. ئاللا قوبۇل قىلدى دەپ بىز ئۇنى ئاللاغا دەپ بىز قوشۇپ كېتىپ، مانا نېمە دەيمىز ئۇنى؟ سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەكىن، مانا رۇكۇنىڭكى ئىچىدە بىز سۇبھانە رەببىيەل ئەزىم دەپ ئاللانى ماختىدۇق. ماختىغاندىن كېيىن مۇشۇنى تارتىپ ھەممىنى ئاللا ئاڭلىدى، ئەي ئاللا، سىلى ئاڭلا، مېنىڭ دۇئايىمنى قوبۇل قىلسىلا ياكى قوبۇل قىلدى دېگەن نېمىدە بولغان بولىدۇ؟ مەنىدە شۇ بولغان بولىدۇ. ئەي ئاللا، مۇشۇنى قوبۇل قىلسا ياكى يا مېنىڭ گېپىمنى ئاڭلىدى، يا قوبۇل قىلدى دېگەن نېمىدە ئۇ سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەنىڭكى مەنىسى ئۇ بولىدۇ. ئەمدى سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەدىكى نېمە دەيمىز؟ ۋە دەيدۇ مۇئتەم، يەنى ئىقتىدا قىلغان ئادەم. نېمە دەيدۇ؟ سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە رەببەنا لەكەل ھەمد دەيدۇ. ئىمام نېمە دەيدىكەن؟ سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەيدىكەن. ما ئىقتىدا قىلغان ئادەم سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېمەي، نېمە دەيدۇ؟ رەببەنا لەكەل ھەمد. ياكى بولمايدۇ، رەببەنا ۋە لەكەل ھەمد دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمما يالغۇز ناماز ئوقۇغان ئادەمچۇ؟ يالغۇز ناماز ئوقۇغان ئادەم ھەم سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە، ھەم نېمە دەيدۇ؟ رەببەنا لەكەل ھەمد دەيدۇ. رەببەنا لەكەل ھەمد قانچە قاتار؟ بىر قاتار دېسىچۇ بولىدۇ. رەببەنا لەكەل ھەمد دەپ بۇ ئادەم تىك تۇرىدۇ. مانا سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ، رەببەنا لەكەل ھەمد دەپ بوپ، ھېلىقى رەببەنا لەكەل ھەمد دەپ بولغۇچە بېشىنى مۇنداق قىلىپ قويۇش، مۇنداق قىلساقچۇ بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق ناماز ئوقۇغان ئادەمگە ناھايىتى خەتەر، تەھدىت بولىدىغان توغرا گەپ قىلغان. مانا ئاشۇنداق ئىمام ناماز ئوقۇپ، بېشىنى كۆتۈرۈپ بولغۇچە كۆتۈرۈپ بولىدىغان، بېشىنى قويۇپ بولغۇچە قويۇپ بولىدىغان ئادەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى مانا شەكلىنى ئېشەك سۈرىتىگە ئەكىۋېتىشنى قورقمامدۇ؟ نېمانداق ئالدىراپ ئىمام قىلىپ بولغۇچە بېشىنى كۆتۈرۈپ بولىدىغان، ئىمام باشنى قويۇپ بولغۇچە قويۇپ بولىدىغان، مۇشۇنداق قىلىشنى قورقمامدۇ؟ ئۇنداقچۇ قىلمىسۇن دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار؟ ھەدىسى بار. ئاندىن بولغاندىن كېيىن مانا سەي رۇكۇنىما ناھايىتى شۇنداقچۇ قىلىمىز. شاق، شاق، شاق قىلماي، رەسمىي ئۆزىمىزنىڭكى شۇ پۈتۈن ئەزاسى جايىغا كەلدى دېگەن، تۈپتۈز بولدى دېگەن قەدەر، ھەم بېشىمىزنى كۆتەرگەن ۋاقتىدا تۈز تۇرۇپ، تىك تۇرۇپ، مانا رەببەنا لەكەل ھەمد دەپ، ئاندىن كېيىن ئازراق يەنە تۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۇچۇ دەيمىز. ئەمدى رەببەنا ۋە لەكەل ھەمد دېسەكمۇ بولىدۇ. رەببەنا لەكەل ھەمد ۋە يوق، ئۇنى دېسەكمۇچۇ بولىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قىلىنغان رىۋايەتتە مانا ھەر ئىككىلىسى بار. رەببەنا ۋە لەكەل ھەمد دەپمۇ بار، رەببەنا لەكەل ھەمد دەپمۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە رەببەنا لەكەل ھەمدنىڭ مەنىسى نېمە؟ بۇنى بىلىشىمىز كېرەك. بۇ نامازنىڭ ئىچىدە ئۇنىڭ مەنىسىنى دېگەن دۇئا، زىكىر، تەسبىھنىڭكى مەنىسىنىڭكى ئۆزىنى بىز ئۇنىچۇ بىلىپ، چۈشىنىپ تۇرۇپ ئوقۇشىمىزچۇ كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ مانداق ئوقۇيمىز دېدى، ئانداق قىلدىمىز دېدى دەپ دوراپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنىڭكى ئاساس ئوقۇشتىكى بولغان مەقسەتنى نېمە قىلالمايمىز، ئۇنى ئوقۇالمايمىز. بۇنى بىلىپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، ئاندىن ئوقۇساق، ئاندىن كېيىن، رەسمىي كۆڭلىمىزگە ھۇزۇر بېرىدۇ. بۇ ئوقۇغان نامىزىمىزنىڭكى ئۆزى بىزىمىزگە پايدا قىلىدۇ. ھەم ناماز مانا بۇ ھارام، خاتا، گۇناھ، مەسىيەتتىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. بولمىسا، ئۇ شەكىل جەھەتتە مۇنداق، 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 مۇنداق ئوقۇپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېچقانداق بىر تەسىرچۇ قىلمايدۇ. تەسىر قىلماي شۇڭا، ناماز ئوقۇدۇم دەپ ئاخىرى يالغان گەپ قىلىدۇ، ۋەدىسى تۇرمايدۇ، خەقنىڭ ھەققىنى يەيدۇ، كىشىنى ئۇ تاجاۋۇز قىلىدۇ، مانا مۇشۇنداق ئىشنى قىلىدۇ. چۈنكى ئاللا تائالا نېمە دېگەن قۇرئانى كەرىمدە؟ ئىننەس سالاتە تەنھا ئەنىل پەھشاي ۋەل مۇنكەر. ناماز بىر ئادەمنى، ناماز ئوقۇغان ئادەمنى يامان، ئەسكى، ھارام ئىشتىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ دېگەن. ئانداق بولغاندىكىن، بۇ نامازنىڭ ئۆزى، ئۇ ناماز ئوقۇۋاتقان ئادەم ئۇ ئىشنى قىلغان بولسا، دېمەك، بۇ يەردە ئوقۇغان نامىزى قۇرئان بىلەن ھەدىسنىڭكى روھىغا ھەم ئۇسۇلىغا شەكىل مۇۋاپىق بولمىدى دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن مۇۋاپىق بولۇش ئۈچۈن، ئەنە، رۇكۇن، تەدىل، ئەركان دەيدۇ. ھەممە پائالىيەتنى توغرا بىر شەكىلدىچۇ قىلىشىمىز كېرەك. ھەم شۇنىڭدەك ئۇنىڭكى مەنىسىنى بىلىشىمىز كېرەك. مەسىلەن، ئاللاھۇ ئەكبەر دېدۇق، ئۇنىڭ مەنىسىنى بىلدۇق. ئۇنىڭدىن باشقا سۇبھانەكەللاھۇممەنىڭ مەنىسىنى بىلىشىمىز كېرەك. ئەئۇزۇنىڭ مەنىسىنى بىلىشىمىز كېرەك. بىسمىللانىڭ مەنىسىنى بىلىشىمىز كېرەك. ئەلھەمدۇنىڭ مەنىسىنى بىلىشىمىز كېرەك. ۋە سۈرە پاتىھەنىڭ. ئۇنىڭدىن كېيىن بىر سۈرە ئوقۇماقچى بولساق، شۇ سۈرىنىڭ مەنىسىنى ئوقۇشىمىزچۇ كېرەك. بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئەرەبچە تىلنى ئۆگىنىشىمىز كېرەك. چۈنكى ئەرەبچە تىل قۇرئانى كەرىمنىڭ نېمىسى ئۇ؟ تىلى. قۇرئاننىڭ تىلى، ئىسلام دىنىمىزنىڭ تىلى. بىز بۇنى دەپ ئەرەب تىلىنىچۇ ئوقۇيمىز، بۇنى دەپ دىنىمىزنىڭكى تىلى دەپ ئەرەب تىلىنى ياخشى كۆرىمىز. ئەمما بۇ ئەرەب تىلىنى ياخشى كۆرىمىز، ئەرەب مىللىتى ئەمەس. بۇ ئەرەب مىللىتى بىزگە ئوخشاش بىر مىللەت. پەقەت بىزنىڭكى، مانا، ئۇمۇ قانتى ئۇنداق، ئۇنىڭ ئىككى كۆزى بار، ئىككى قۇلىقى بار، ئۇمۇ گەپ قىلالايدۇ، بىزدەك ماڭالايدىغان بىر ئادەم، بىر مەخلۇق. بۇ پەقەت تىل، ئەمدى تىل نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. تىل زادى ئەرەب تىلى، ئۇ بىزنىڭ ئۇيغۇر تىل. بۇ يەردە بۇ ئەرەب تىلىنى ياخشى كۆرۈشىمىزنىڭكى ئۆزى، بۇ ئەرەبلەرنىڭ ھازىر قىلىۋاتقان مەلۇم بىر خاتالىق، مەلۇم بىر سەۋەبنىڭكى جەھىتىدىن، بۇنىڭغا قاراپ بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ئەرەبلەر مۇشۇنداق قىلغاندىكىن بۇنىمۇ دەپ ھېلىقى ئەرەبنىڭكى تىلى بولغان، قۇرئانى كەرىمنىڭكى تىلى بولغان، ئىسلام دىنىمىزنىڭ تىلى بولغان بۇ تىلنى ھاقارەتلەپ كەمسىتىشكە بولمايدۇ. مانا تارىختىن بۇيان بۇ ئەرەبلەرنىڭكى مۇنداق بىر ھالەتكە كېلىشى ناھايىتى قىسمەن بىر ئەھۋالدا بولۇپ قالدى ئەمدى. بۇنى ئاپىرىپ ھەممىنى بىر ئۈلگىچە ھەممىسى خاتا، ۋاي ئەرەب دەپ ئۆچ كۆرۈپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەرەب تىلىنى نېمە قىلىمىز؟ ئەرەب تىلىنى ئۆگىنىشىمىزدە بىزنىڭكى دىنىمىز بولغان ئىسلام دىنىنىڭكى تىلى. شۇنداقمۇ ئىسلام دىنىمىزنىڭ تىلى. قۇرئانى كەرىمنىڭ تىلى، ھەدىس رەسۇلۇللانىڭ تىلى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تىلى، ساھابىلەرنىڭكى تىلى، مانا سەلەپ سالىھلارنىڭكى تىلى. شۇنىڭدەك بىزنىڭكى دىنىمىزنىڭكى ئاساسىي مەنبەيى بولغان، مانا مەنبەيى بولغان قۇرئان، ھەدىس، ئىجما، قىياستىن ئىبارەت بولغان مانا مۇشۇ كىتابلارنىڭكى تىلى دەپ بۇنى ياخشى كۆرىمىز، بۇنىچۇ ئۆگىنىمىز. بۇ يەردە ئۇ ھېلىقى ئەرەبلەرنىڭ ھازىر قىلىۋاتقان ياردەم قىلمىدى بىزگە، ياكى ئانداق قىلىۋاتты، مۇنداق قىلىۋاتты دەپ، بۇ ھازىرقى ئەرەبلەرنىڭكى بىزدىكى كۆز ئالدىمىزدىكى ھازىرقى دەۋردىكى ئەرەبلەرنىڭ ئىشى ئەمدى. ھازىرقى ئەرەبلەرنىڭ ئىشى بولغاندىن كېيىن بۇ ئەرەبلەردىكى ئەتراپىنى ئەنە دۈشمەنلەر جىق، ھەر خىل مۇشۇنداق ھىيلە ئويناپ، ئاشتاق قىلغان بولغاندىكىن بۇ قىسمەن ئەھۋال، بۇ تۈزۈلۈپ كېتىدۇ. بۇنى كۆرۈپ، ئاندىن كېيىن بۇ ئەرەبلەرنىڭ تىلىنىمۇ دەپ ئۇنداق سەت كۆرۈپ قىلساقچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئەرەب تىلىنى جەزمەن ئۆگىنىشىمىز كېرەك. ئۆگەنگەن ۋاقتىمىزدا مېنىڭ تىلىمكەن، مېنىڭ دىنىمنىڭ تىلى ئىكەن، قۇرئاننىڭ تىلى ئىكەن، ھەدىسنىڭ تىلى ئىكەن، مانا دەپ شۇ مەقسەتتە ئوقۇيمىز ئەرەب تىلىنى. شۇنداقمۇ؟ شۇ مەقسەتتە ئوقۇيمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئىبادەتلىرىمىزنىڭكى ئاساسى، مانا بولۇپمۇ نامازنىڭكى ھەممىسى مانا نېمە بىلەن بولىدۇ؟ ئەرەبچە تىل بىلەن بولىدۇ. ئەرەبچە تىل بىلەن. چۈنكى قۇرئانى كەرىم نېمە تىل؟ ئەرەبچە تىل. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تىلى نېمە تىل؟ ئەرەبچە تىل. مانا بىز بۇنى بىلمەيدىغان ئۇنداق بىر نەرسىچۇ يوق. بىز قالغان تىلنى ئۆگىنىپ بىلگەندەك، ئەرەبچە تىلنىمۇچۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ بىلىپ ئۆگىنىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن ئۆگەنسەك، ئاندىن كېيىن بۇ ناماز ئوقۇش، زاكات، مانا ھەج، روزا ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق پائالىيەتلەرنىڭ ھەممىسى ئەرەبچە تىلدىچۇ دەيدۇ. مانا بولۇپمۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا ئەرەبچە ئەنە. بىر ئادەم مۇسۇلمان بولسا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىن بۇ ئادەم مۇسۇلمان بولىدۇ. بۇنى مەنىسى چۈشىنىش كېرەك، بىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن مەن مۇسۇلمان دېگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ گەدىنىگە بىرىنچى بولۇپ پەرز بولغان نەرسە قىلىشقا، قىلمىسا بولمايدىغان ئەمەللەر قاۋۇ؟ ناماز. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەيدۇ. ئۇ ئادەم دېگەندىن كېيىنلا بۇنىڭكى گەدىنىگە ناماز ئوقۇش پەرز بولىدۇ. مانا نامازدىكى پۈتۈن ھەرىكەتلىرى، زىكىر، تەسبىھ، دۇئالىرىنىڭ ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ھەممىسى نېمە بىلەن بولىدۇ؟ ئەرەبچە تىل بىلەن بولىدۇ. شۇڭا ئەرەب تىلىنى ئۆگىنىشىمىز كېرەك. مانا ئەرەب تىلىنى ئاشۇنداق ئۆگەندىم، ئۆگەندىم دەپ ئاشۇنداق ئۆگىنىپتۇق. مانا جاپا تارتىپتۇق. ئاشۇنداق قىلساق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھەدىسى دېگەندەك ئاشۇنداق ساۋابچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەرەب تىلىنى ئۆگىنىشتە بۇ ئالاھىدە ئەھمىيەت بېرىشىمىز كېرەك. بۇ يەردە بەرگەنلىكنىڭ ئۆزىدىن مەن ئاۋۇيەردىن نەچچە قاتار دېگەندەك، بۇ ھازىرقى ئەرەبنىڭ ئۇ باشقا، ئەرەب مىللەت باشقا، ئەمما تىل ئۇ ئەرەبنىڭ بولسىمۇ، لېكىن ئۇ تىل ئاينى ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە تىل ئۇ؟ ئىسلام دىنىمىزنىڭكى تىلى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ھەدىسى دېگەندەك، مانا ئۇ جەننەتتىكى كىشىلەرنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ تىلى بولغان بولىدۇ. بىز مانى دەپ ياخشى كۆرۈپ ئەرەب تىلىنى مانى دەپ شۇ ئوقۇيمىز. بۇنى ئايدىڭلاشتۇرۇۋېلىش شۇ كېرەك. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا مانا ئاللاھۇ ئەكبەر دېدۇق، سۇبھانە رەببىيەل ئەزىم دېدۇق، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېدۇق. مانا مۇشۇ مەنىسىنىڭكى مەنىسىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى شۇ بىلىشىمىز كېرەك. ئۇنى ئوقۇمىساقچۇ بولمايدۇ. ئەمدى ئاندىن ئۇنىڭدىن كېيىن رەببەنا لەكەل ھەمد دېدۇق. شۇنداقمۇ؟ رەببەنا لەكەل ھەمد. رەببەنا نېمە دېگەن گەپ؟ رەببى دېگەن مېنىڭ رەببىم، بىزنىڭ، نا دېگەن بىز بولىدۇ يەنى. ھەي بىزنىڭ رەببىمىز، رەببە دېگەن زىبەر. بۇ مۇنادا بولىدۇ، يا رەببەنا دېگەن گەپ. ھەي بىزنىڭ رەببىمىز، يەنى سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ دېدۇقمۇ؟ ئاللا مانا سىلىگە ھەمد ئېيتقان، سىلىنى مۇشۇنداق سانا ئېيتقان، سىلىگە مۇشۇنداق زىكىر تەسبىھ ئېيتقان، ئى ئاللا، مۇشۇ كىشىنىڭكى نېمىسىنى، دۇئاسىنى قوبۇل قىللا. مانا ئاۋۇ يەردە ياق، بىز قوبۇل، نېمە قىلدۇق؟ دۇئا قىلدۇق، زىكىر تەسبىھ ئېيتتۇق. ئاندىن بولغاندىن كېيىن، ھەي رەببىمىز دېگەن گەپ. ئەمدى بىز دۇئا قىلىمىز. ھەي رەببىمىز، لەكەل ھەمد. يا رەببەنا لەكەل ھەمد. ھەي رەببىمىز، سىل ئۈچۈندۇر پۈتۈن ماختاش. بىز ئەمدى بىزنىڭكى ئاۋۇ يەردە ياقى، مانا بىر رەكەتنى ئوقۇپ، مانا ئۆزىمىزنىڭ كۈچىگە قەدەر سىلىنى نېمە قىلدۇق؟ داڭلىدۇق. سىلىگە ھەمد ئېيتتۇق. شۇنداق بولسىمۇ پۈتۈن ماختاشنىڭ ھەممىسى، مەيلى ئىنسى جىن، كاپىر، ھەر قانداق بىر نەرسە، بىر نەرسە ماختاپتۇ، داڭلاپتۇ. بۇ سىل كىم ئۈچۈن خاس؟ سىل ئۈچۈن خاس. شۇ ماختالغان نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا، شۇ ماختالغان كىشىگە ئاللا بەرمىسە، ئۇ ئۆزى بولالامدا ماختىسۇن مېنى دەپ؟ مەسىلەن، بىر ئادەم ھەممە ئادەمنىڭ چىرايلىق بولغۇسى بار، گۈزەل بولغۇسى بار، ساق بولغۇسى بار، بەك ئالىم بولغۇسى بار، بەك ھوشيار، بەك زېرەك بولغۇسى بار. ھەممە ئادەمنىڭچۇ شۇنداق بار. ئەمما شۇنداق بولىمەن دەپ بولالامدا؟ بولالمايدۇ. شۇ ئادەمنىڭ گۈزەل بولۇشى، شۇ ئادەمنىڭ زېرەك بولۇشى، شۇ ئادەمنىڭ باي بولۇشى، شۇ ئادەمنىڭ ئالىم بولۇشى، شۇ ئادەمنىڭكى بەدىنىنىڭ چىرايلىق بولۇشى، ئۇ ئاللاچۇ بەرگەن ئىش. ئەمما جىق ئادەم ھازىر نېمە قىلىدۇ؟ ئىنسانلارنىڭ ھەممىسى، مەن نېمە قىلدىم، مەن چىرايلىق بولسام دەپ، تاپقان پۇلىنى ھەممىنى نېمە قىلىپ، مەن سېمىرىپ كەتتىم، ۋاي مەن سەتلىشىپ كەتتىم، مەن قېرىمىسام بولدى دەپ، ئاشۇنداق قىلىدۇ. ئەمما سەۋەبى دۇنيا، ئۇنىڭ مەلۇم تەسىرى بولسىمۇ، ئاخىر ئۇنداقچۇ بولمايدۇ. مانا ئا گۈزەلكەن، ما چىرايلىقكەن، ما زىلۋىكەن، ما ئالىمكەن، ما بىر نەرسە بەك بىلىدىكەن دېگەن ئۆزى ماختاش. بۇ ماختاشنىڭ ھەممىسى كىمگە خاس؟ ئاللاغا خاس. مانا مۇشۇ ماختالغان نەرسىگە قاراپ ئاللانىڭكى قۇدرىتىنى، ئاللانىڭ ئىلمىنى، ئاللانىڭ قانداق بىر زات ئىكەنلىكىنى بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا بىلىمىز. بىز ما تەرەپتىن ئۇ بىر نەرسە گۈزەللىككە، مانا ئۇ نەرسىنىڭ سەت ئىكەنلىكىگە، ئۇ نەرسىنىڭ ياخشى ئىكەنلىكىگە ما تەرەپتىن نېمە قىلىمىز؟ قارايمىز. شۇ ئارقىلىق ئاللاغا بولغان ئىمانىمىزنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا كۈچلەندۈرىمىز. مانا بۇ، مانا مۇشۇنداق. شۇڭا بۇ يەردە نېمە دەيمىز؟ ئەنە نامازنىڭكى نېمىسى؟ ھەي ئاللا، پۈتۈن ماختاشنىڭ ھەممىسى سىلىگە بولسۇن. بىز كۈچىمىز يەتكەن ئىشتا ئۆگەتلە سىلە، ئەلھەمدۇلىللا دەپ، دەڭلە دەپ. بۇنى قىلدۇق، ئانداق بولغان پۈتۈن ماختاش ھەممىسى سىلىگە بولسۇن دەپ، بېشىمىزنى شۇنداق قىلىپ كۆتۈرۈپ، ئاللاغا ھەمدىچۇ ئېيتقان بولىمىز. مانا رەببەنا لەكەل ھەمدنىڭ مەنىسىچۇ، مانا بۇ بولىدۇ. ئاندىن كېيىن، مانا رەببەنا لەكەل ھەمد دەپ بىر قاتار دەيمىز. شۇنداقمۇ؟ بىر قاتار دەيمىز. بۇنىڭدا ئەمدى يالغۇز ناماز ئوقۇغان ئادەم بولسا، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەنى دەيدۇ، ھەم رەببەنا لەكەل ھەمد دەيدۇ. ئەمما ئىمام بولسا نېمە دەيدۇ ئىمام؟ ئىمام رەببەنا لەكەل ھەمد دەيدۇ. شۇنداقمۇ ئىمام دەيدۇ. ئىقتىدا قىلغان ئادەم رەببەنا لەكەل ھەمد دېمەي، نېمە دەيدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە؟ سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەيدۇ ئىمام. ئىمامنىڭ ئۆزى رەببەنا لەكەل ھەمد دېمەيدۇ. ئىمام رەببەنا سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېگەندىن كېيىن، ئىقتىدا قىلغان ئادەم رەببەنا لەكەل ھەمد دەيدۇ. سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەچۇ دېمەيدۇ. سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە كىم دەيدۇ؟ ئىقتىدا قىلغان ئادەم دەيدۇ. ئاندىن كېيىن، مانا رەببەنا لەكەل ھەمد دەپ بولدىما؟ بىر قاتار دەيمىز. ئۇنى ئىككى يا ئۈچ قاتار دېيىشچۇ يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى تەكبىر ئېيتىدۇ. رەببەنا لەكەل ھەمد دېدىما؟ دېگەندىن كېيىن ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر ئېيتىپ، سەجدىگە قاراپ تەكبىرچۇ ئېيتىدۇ. ۋە سەجدە قىلىدۇ ئەمدى. شۇنداقمۇ ئەمدى سەجدە قىلىدۇ. ۋە يەسجۇدۇ ئەلا ئەنفىھى ۋە جەبھەتىھى. ۋە سەجدە قىلىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭ بۇرنىنىڭ ئۈستىگە ۋە پېشانىنىڭ ئۈستىگە. سەجدە قىلدى دېگەن نېمە گەپ؟ باشنى يەرگە ئۇردى دېگەن گەپ. باشنى يەرگە تەگكۈزدى دېگەن گەپ. بېشىنى يەرگە تەگكۈزگەن ۋاقتى ئۆزىدە ما بۇرنى بىلەن ۋە پېشانىسى جەزمەن تەگمىسىچۇ بولمايدۇ. ئەمما ئۇ ئادەم قوپۇپ پېشانىسىگە تەگكۈزۈپتۇ. مەسىلەن، پېشانە تەگكۈزۈپ، بۇرنى تەگكۈزمىسە، يا بۇرنى تەگكۈزۈپ، ما پېشانىنى مانا ئۇچا تەگكۈزمىسە، ئاشۇنداق بولىدىغۇ، مەسىلەن، بۇرنى تەگكۈزۈپ مۇنداق بولىدىغان ئىش. بۇنداق بولسا، ئۇ سەجدىسى دۇرۇس بولمايدۇ. شۇڭا بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە پېشانىسى بىلەن جەزمەن ما بۇرنى يەرگە تېگىش كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ سەجدىچۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق ئىككىسى بىرسى بولۇپ قالمىسا، ئۇ چاغدا قەتئىي نېمە قىلمايدۇ، نامازچۇ بولمايدۇ دەيدۇ ئۆلىمالىرىمىز. شۇڭا بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. بەك ھېلىقى سەجدە قىلىدىغان يەرنىڭكى ئۆزى بەك يۇمشاق بولماسا، كۆزىنى ئېتىۋالىدىغان، مۇنداق پاختىدەك يەر بولماسلىقى كېرەك، قۇمدەك يەر بولماسلىقى كېرەك. نورمال سەجدە قىلساق، سەجدە قىلىدىغان يەرنىڭ ئۆزى، شۇ بېشىمىزنى تۇتۇپ تۇرغۇدەك مۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. سەجدە قىلغان ۋاقىت ئۆزىدە مانا ناماز ئوقۇيدىغان يەر جاي. مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇ يەر شارىنىڭكى ھەممە يېرىدە مۇشۇ ئوبۇرنى ئېغىلدىن باشقا، شۇنىڭدىن باشقا ھەممە يەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ناماز ئوقۇساڭ بولىدۇ دېدى. مەسىلەن، شىئەلەرنىڭكىدەك، مانا سەجدە قىلساق، پەقەت ئاشۇ كەربالادىن ئەكەلگەن دۇمبىلاق بىر توپىسى بار بۇنىڭكى. دۇمبىلاق بىر توپىسى بار. ئاشۇ يەر شارىنىڭ ئىچىدە پەقەت شۇ پاك. ئۇ يەردىن باشقا يەرگە سەجدە قىلساق، ئاللا قوبۇل قىلمايدۇ دەپ شىئەلەر ئاشۇنداق ئېتىقاد قىلىپ، شۇڭا كەربالانىڭ ئاشۇ توپىسىنى ئەكېلىپ بولامدۇ، دۇمبىلىق. ئۇ پۇلغا سېتىپ، ئۇ يەردىكى ئۇ كەربالانىڭ يېرىمۇ قالماي، شۇنداق ئويمات. ئاشۇنداق بولۇپ شىئەنىڭ ئېتىقادى شۇ. ئەمما بىز ئۇنداق ئېتىقاد قىلمايمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللا تائالا بىر قانچە ئالاھىدىلىك بەرگەن. شۇنىڭ ئىچىدە سېنىڭ ئۈممىتىڭ نەدە ناماز ئوقۇسا يەر شارىنىڭكى، ناماز ۋاقتى كەپ قالغان شۇ يەردە ئوقۇسىچۇ ئۇ مەقبۇل دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئۇ ئادەم سەجدە قىلىدىغان يەرنىڭكى ئۆزىدە قەيەرگە سەجدە قىلسا، ئۇ يەر پاكىزلا بولسا، پاكىز بولۇش ئۈچۈن نېمىنى ئىشلىتىمىز ھازىر؟ جاينامازنى. شۇنداقمۇ؟ جاينامازنى ئىشلىتىمىز. مانا ئۇچۇ بولۇۋېرىدۇ. مانا تاشتا بولامدۇ، قۇمدا بولامدۇ، توپىدا بولامدۇ، مەسىلەن، زەي يەردە بولامدۇ، ئىشقىلىپ سەجدە قىلىشقا ئىمكان بولغان يەرنىڭ ئۆزىدە پاكىزلا بولسا سەجدە قىلساقچۇ بولۇۋېرىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى مانا سەجدە قىلدى. شۇنداقمۇ؟ ئاللاھۇ ئەكبەر دەپ. ئاللاھۇ ئەكبەر سەجدە قىلغان قويدى بۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى تىزىنى ئۆزىنىڭ ئىككى قولىنىڭكى ئالدىدا. مانا ئىككى قولنى سەجدە قىلىمىز. سەجدە قىلغان ۋاقىتتا ھازىر بىز ئالدى بىلەن نېمىنى قويىمىز يەرگە؟ تىزىمىزنى قويىمىز، ئىككى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن قولىمىزنىچۇ قويىمىز. ئەمما ما تىزنى قويماي ئالدى بىلەن قولنى قويساق ئوبدانچۇ بولمايدۇ. ئەمما بەزى ھەدىسلاردا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ھېلىقى قولنى باشتا قويدى، تىزنى كېيىن قويدى دېگەن مەزمۇندا ھەدىس بار دېگەندەك نېمە ئەمەس، بەزى مەزھەپلەر ئاشۇنى شۇ ئالىدۇ. ئەمما بىزنىڭ مەزھەپتە شۇ، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئالدى بىلەن سەجدە قىلغان ۋاقىتتا ئىككى تىزىمىزنى قويىمىز، ئۇنىڭدىن كېيىن نېمىنى قويىمىز؟ ئىككى قولنى يەرگە قويۇپ تۇرۇپ قويىمىز. ۋە قويىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ سەجدە قىلغان ئادەم ئۆزىنىڭ ئىككى قولىنى ئۆزىنىڭ ئىككى قۇلىقىنىڭ ئوتتۇرىغا قويىدۇ. مانا سەجدە قىلغان يەر بىلەن، مانا سەجدە قىلغان يەر بىلەن ما ئىككى قولى بىلەن ما قۇلاقنىڭ ئوتتۇرى بولۇشى كېرەك. ما يەردە مۇنداق قىلىپ ياكى مۇنداق سەجدە قىلساق، قولىمىز ما يەردە، بېشىمىز ما يەردە ياكى قولىمىز ما يەردە مۇنداق قىلساق، ئۇ بولمايدۇ. ما سەجدە قىلغان يەر بىلەن ما قولىمىز نېمە بولىدۇ؟ مانا سەجدە قىلىپ مۇشۇ يەرگە قىلساق، مانا قولىمىز ئوخشاش، مانا مۇشۇ يەرگىچۇ قىلىمىز. ئۇقتۇڭلارمۇ؟ بۇ مۇشتاقچۇ قىلىمىز. ھە، ئاشكارا قىلىدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى بېقىنىنى. سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئىككى بېقىنىنى مۇنداق چاپلىۋالمايدۇ ما تىزىغا، يوتىسىغا. مۇنداق قىلىپ چاپلىۋالماي، ما يەنە شۇ كەڭرى قىلىدۇ كۆتۈرۈپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىدە سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە ما قورسىقىنىڭ تەكتىدىن بىر پاقلان ئۆتكۈدەك ئاشۇنداق كەڭرى قىلىتتى دەپ بار. كەڭرى، مۇنداق. بۇ چاپلىۋالساق بولمايدۇ ما يوتىمىزغا. كەڭرى چاپلىماي، مايا بىر نەرسە ئۆتكۈدەك، مۇنداق قولىمىزنى مۇشۇنداقچۇ قىلىمىز. ئاڭغۇچ سەجدە قىلغۇدەك. ئەمما ئاياللار قانداق قىلىدۇ؟ ئاياللار سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە ما قورسىقىنىڭكى ئۆزىنى ما يوتىسىغا چاپلاپ، مۇنداق نېمە قىلىدۇ. چۈنكى ئاياللارنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ ھېلىقى يوشۇرۇن بولۇشى كېرەك. ئەر كىشىدەك نامازغا مۇنداق قىلسا ئۇ بولمايدۇ. شۇ قانچىكى مەخپىي بولسا ئاياللار، مەن ئۆيدىن چىقمىسا، بىر يەرگە بارمىسا، مانا يات ئادەمنىڭكى ئالدىدا كۆرۈنمىسە، قانچىكى ئۆيدە يوشۇرۇن، ئەر كىشى كۆرۈنمەي تۇرغان ھالىتى بەك ياخشى بولىدۇ. ئەگەر ياخشى كۆرۈنۈپ، ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلىپ قالسا، بىكار سەۋەبسىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، ئايال كىشى ئۆيدىن چىققان ۋاقتىدا شەيتان بىللە چىقىدۇ دەپ بار. ھەمراھ بولۇپ. چۈنكى ئۇ ئايال كىشىنىڭكى ئۆزى ئۆيدە چىققان ۋاقتى ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۆزىنى ئاشۇ لايىق بولمىغان بىر نەرسىنى ئاشۇ يۈز كۆز پەرداز قىلدىم دەپ ئۆيگە قىلماي، ئېرىگە ياكى نېمىلەرگە، ئۇ سىرت قىلغاندىن كېيىن نېمە دېمەكچى؟ ئۇ خەق ماڭا قارىسۇن دېگەن گەپ. مېنى چىرايلىق تۇتسۇن، ماڭا قارىسا بۇ خاتا. شۇ شەيتان ئىشى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايال كىشىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى قورسىقىنى قانداق قىلىدۇ؟ مانا يەرگە چاپلايدۇ ۋە چاپلايدۇ، كاۋاك قىلىدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ قورسىقىنى ئۆزىنىڭ ئىككى نېمىسىدىن، يوتىسىدىن. ئۆزىنىڭ ئىككى يوتىسىدىن نېمە قىلىدىكەن؟ كاۋاك. يەنى چاپلاپ يوتىغا ئۇنداقچۇ قىلمايدۇ. مانا جافا، يۇجاپى دېگەن نېمە؟ جەۋف دەيمىزغۇ، جەۋف دېگەن قورساق. يەنى قورساق قىلىدۇ دېگەن قورسىقى مۇنداق يوغان، مانا چاپلىماي مۇنداق كاۋاك قىلىدۇ. پەخىز دېگەن نېمە بولىدۇ؟ يوتىسى بولىدۇ. ۋە يايمايدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىككى بىلىكىنى. نېمە قىلماي يايمايدۇ. يەنى ئۆزىنىڭ ئىككى ما بىلىكىنى يېيىپ مۇنداق قىلمايدۇ. شۇنداقمۇ؟ مۇنداق. ئىشتەك مۇنداق يېيىپ مۇنداق قىلماي. قولىنى مۇشۇ سەجدە قىلغان يەرگە مۇنداق قىلىپلا، ما كەڭرى قىلىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئىشتەك يېيىپ مۇنداق قىلىپ، ئۇنداقچۇ ئىپتىراش، كۆرپىدەك ئۇنداق يېيىپ سەجدىچۇ قىلمايدۇ. بۇ ئادەم سەجدىدە دەيدىكى، نېمە دەيدۇ؟ سۇبھانە رەببىيەل ئەئلا. سەجدىنىڭ ئىچىدە. سۇبھانە رەببىيەل ئەئلانى دەيدۇ، ئۈچ قاتا دەيدۇ. ئەڭ ئاز قانچە قاتا دەيدىكەن؟ ئۈچ. سۇبھانە رەببىيەل ئەئلا، سۇبھانە رەببىيەل ئەئلا، سۇبھانە رەببىيەل ئەئلا دەپ ئەڭ ئاز ئۈچ قاتاچۇ دەيدۇ. ئاز سەجدە قىلىپ، رەسمىي بېشى سەجدىگە تۇرۇپ بولغاندىن كېيىن سۇبھانە رەببىيەل ئەئلانى ئۈچ قاتاچە دەيدۇ. بۇنىڭكى مەنىسى نېمە؟ ئەڭ ئالىي بولغان مېنىڭ رەببىم ھەر قانداق ئەيىب نۇقساندىن نېمىدۇر؟ پاكتۇر. مەن ئۇنى پاكلايمەن، رەببىمنى، ئەڭ ئۈستۈن بولغان ئاللانى. ئۇ ئاللا بار، ئۇ بۇ ئاللا نېمە؟ بىر. ئۇ ئاللانىڭكى ئۆزى ھەر قانداق نەرسىدىن ئالىي. ھەر قانداق نەرسىدىن نېمە؟ ئەيىب، نۇقسان، كەمچىلىكتىن ئاللا پاك دېگەن نېمە بولىدۇ؟ مەنى بولىدۇ. مانا سۇبھانە رەببىيەل ئەئلانىڭ مەنىسىمۇ مۇشۇ. مانا مۇشۇنى دېگەن ۋاقتىمىزدا ئاشۇ مەنىسىنى رەسمىي كۆڭلىمىزگە ئۇنى بىلدۈرۈپ، مانا ئاشۇ ھېسسىياتتا ئاشۇنىچۇ دەيمىز. سەجدىنىڭ ئىچىدە دېگەن ۋاقتىمىزدا بۇ قانچە قېتىم بولىدۇ؟ ئۈچ. يا بەش، ياكى يەتتە، ياكى توققۇز. تاغچۇ دەيمىز. ۋە ئەگەر ئۇ ئادەم سەجدە قىلىپ قالسا، ئۆزىنىڭكى سەللىسىدىكى قىرغىققا. سەللە دېگەن نېمە؟ مۇنداق يۆگەلگەن نەرسە، پېشانە شۇنداق. كەۋر دېگەن ما يەردە مانا قىرغاق، يەنى پېشانىسى ياپىدۇ، يا ئىشتە نەرسە كەلسەك. مۇشۇ يەرگە سەجدە قىلىپ قالسا، ياكى ئۆزىنىڭكى كىيىمىنىڭكى ئوشۇققا. مەسىلەن، ئەرەبلەرنىڭكىدەك يوغان، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بىزنىڭكىدەك ھازىر تار كىيىم كىيمەيدۇ. ئۇنىڭ يوغان كىيىم كىيەتتى. يامان يوغان كىيىم كىيگەن ۋاقىتتا مۇنداق ئولتۇرغان ۋاقتىمىزدا سەجدە قىلىدىغان يېرىنىڭكى ئۆزىگە قانداق بولۇپ قالىدۇ؟ ئاشۇ كىيىم بولۇپ قالىدۇ. يا سەجدىسى ئاشۇ يەرگە بولۇپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ سەجدىسىنى، پېشانىسىنى ئاشۇ كىيىمگە ياكى سەللىسىنىڭكى ئاشۇ يېرىگە سەجدە قىلسا نېمە ئۇ دۇرۇس يەرگە تېگىپ. ئەمما ئەڭ ياخشىسى مۇشۇ سەجدىدىكى ھېلىقى مانىمۇچۇ ئېۋېتىش كېرەك. ماش پېشانىنىڭ ئۆزى رەسمىي يەرگىچۇ تېگىشى كېرەك. مۇنداق بىر نەرسىچۇ قىلماي. ئەمما ئۇ پېشانىمىزگە كىيمىسەك، بىزنىڭكى دوپپىمىز مۇنداق بولۇپ كەپتۇ، يا مۇنداق كىيىلىپ كەپتۇ. ئۇنداق چاغىمىزدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە سەجدە قىلساق نېمە ئۇ دۇرۇس بولمايدۇ دېمەكچىچۇ ئەمەس. ئەمما ئەڭ ياخشى قانداق قىلىش كېرەككەن؟ ما سەجدىنى، ما دوپپىنى سەل مۇنداق قىلىپ پېشانىمىز رەسمىي يەرگە تېگىشى كېرەككەن. ئاندىن كېيىن بىزنىڭكى رەسمىي ئاللاغا قۇلچىلىق قىلغانلىقنىڭكى بىر ئىپادىسى بۇ يەردىچۇ بىلىنىدۇ. پېشانىمىزنى ئاللاغا قويىمىز. يا ئاللا، سىلى ئالىي، مەن نېمە؟ ئەڭ تۆۋەن، مەن بەندىلىرى، مەن بىچارە دېگەندىن كېيىن ئۇ نامازنىڭكى رەسمىي روھى ئۇ بىزگىچۇ بولىدۇ ئەمدى. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى نېمە قىلىدۇ ئەمدى؟ بىر قاتار سەجدە قىلدىما؟ سەجدە قىلماي، ئىككىنچى سەجدە قىلغان ۋاقتى ئۆزى بېشىنى كۆتۈرىدۇ. مانا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئۈچ قاتار دەپ بولدى يا. مانا دەپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۆزى تەكبىر ئېيتىدۇ ۋە ئۆزىنىڭ بېشىنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ. ئۆزىنىڭ بېشىنى كۆتەردى، يەنى بىرىنچى سەجدىدە. ۋە ئولتۇرىدۇ ئۇ ئادەم. سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە بىرىنچى سەجدە، ئىككىنچى سەجدىنىڭ ئارىدا ئولتۇرىدۇ. ئۇ بىرىنچى سەجدە، ئىككىنچى سەجدىنىڭ ئارىدا ھېچنېمە دېمەيمىز. دېيىشچۇ يوق. ئەمما سۈننەت نامازدا ئاللاھۇممەغپىرلى دەيدىغان مۇنداق بىر ھەدىس مەزمۇندا بار. ياكى تەھەججۇد نامازدا، مەسىلەن، تەھەججۇد ناماز ئوقۇدۇققۇ، ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەنە سەجدىنى ئالدىرماي دېدۇق، ئۇزۇن. ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدا ئالدىراپ ئولتۇردۇققۇ، ئولتۇرۇپ جىممىدە نامازنىڭ ئىچىدە جىم تۇرۇشقا بولمايدۇ. شۇڭا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ مانا تەھەججۇد نامازى بولغاندىن كېيىن، ئاللاھۇممەغپىرلى، ئاللاھۇممەغپىرلى ۋە لىئەبى، ئاللاھۇممەغپىرلى ۋەرھەمنى ۋەئفۇ ئەننى دەپ، ما دۇئانى دېسەك، ما تەھەججۇد نامازدا، نەپىل نامازنىڭ ئۆزىدە بولىدۇ. ئەمما پەرز نامازدىچۇ ئۇنى دېمىسەك، ئۇ نېمە، ئۇ ياخشى. ئەمدى ئۇ ئادەم قانداق قىلدى؟ مانا ئاشۇ ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدا ئولتۇردىما؟ ئولتۇرغان ۋاقتىدا تەكبىر ئېيتىدۇ ۋە سەجدە قىلىدۇ، ئىككىنچى سەجدىنى. يەنە ئىككىنچى سەجدىنى قىلىدۇ. ئاندىن كېيىن مانا نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ ئاندىن كېيىن مانا بۇ ئادەم ئىككىنچى سەجدە قىلىپ بولغاندىن كېيىن بېشىنى شۇ كۆتۈرۈش ئۈچۈن تەكبىر ئېيتىدۇ. ئاللاھۇ ئەكبەر دەيدۇ. شۇنداقمۇ؟ ئەمدى ئىككىنچى رەكەت قوپۇش ئۈچۈن. ۋە قوپىدۇ ئادەم. ئۆرە تۇرغان ھالەتتە. ئىككىنچى رەكەت نېمە قىلىمەن؟ مەن ئۆرە تۇرۇپ قوپىدۇ. قوپۇپ، ئەمدى ئىككىنچى رەكەت قوپىدۇ. ۋە قىلىدۇ بۇ ئادەم شۇنىڭغا ئوخشاش ئىككىنچى رەكەتتە. مانا بىرىنچى رەكەتنىڭكى شۇ قول قاققان ۋاقتىمىزدا مۇشۇ يەرگە قىلغۇچى دېدۇق. ئىككىنچى رەكەتتە ئەينەن دەيدىكى، مانا لېكىن ئىستىپتاھنى دېمەيدۇ. نېمە دېمەيدۇ؟ تەكبىر تەھرىم بولغان ئاللاھۇ ئەكبەر دېيىش يوق. ئىككىنچى رەكەت قوپقان ۋاقتىنىڭ ئۆزىدە. مەن ئەئۇزۇنىچۇ دېمەيدۇ. شۇنداقمۇ؟ ئىككى نەرسە دېمەيدىكەن، ئۇ قاۋۇ، ئۇ قاكەن. تەكبىر تەھرىمە، يەنە بىرسى نېمە؟ ئەئۇزۇ. ئىستىپتاھ دېگەن نېمە؟ تەكبىر تەھرىمە بىلەن، يەنى سۇبھانە رەببىيە نېمە؟ سۇبھانەكەللاھۇممە بىھەمدىك. سۇبھانەكەللاھۇممە بىھەمدىك بىلەن ئەئۇزۇنىچۇ ئوقۇمايدۇ. ئوقۇماي، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى رەكەت قوپقان ھامان نېمىنى ئوقۇيدۇ ئۇ ئادەم؟ بىسمىللا بىلەن، يەنى ئەلھەمدۇنى بىسمىللا ئوقۇپ، يەنى ئىچىدە ئاشكارا ئوقۇيدىغان ناماز بولسا، ئۇنىڭدىن كېيىن ئەلھەمدۇنى ئاشكارا ئوقۇيدىغان ئاشكارا ئوقۇيدۇ، مەخپىي ئوقۇيدىغان مەخپىيچۇ ئوقۇپچۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ئىككى رەكەتلىك ناماز مانا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى رەكەتلىك ناماز، مانا ئاشۇ ئىككىنچى رەكەتتە مانا ئولتۇردۇق، تۇردۇق، ئەمدى ئەتتەھىياتىغا كەلدۇق، ئەتتەھىياتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككى رەكەت ناماز شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تۈگەيدۇ. ھازىر ئەمدى بىزنىڭ دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ئەمدى شۇ ھېلىقى ئىككىنچى رەكەتنىڭكى ئىككىنچى سەجدىنى مانا قىلدۇق. شۇنداق ئىككىنچى سەجدىنى قىلدۇق. ئىككىنچى رەكەتتە پەقەت قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئەئۇزۇ بىلەن سۇبھانەكەللاھۇممە بىھەمدىك بىلەن ئەئۇزۇنى دېمەيدىغان بولدۇق. ئۇنى قوپۇپلا ئاندىن كېيىن ئاللاھۇ ئەكبەر دەپ بىسمىللا بىلەن ئەلھەمدۇنى ئوقۇپ، سۈرىنى قوشۇپچۇ، يەنە ئاشۇ بىرىنچى رەكەتتەك ئەنە رۇكۇ قىلىپ، رۇكۇنىڭكى ئىچىدە نېمە دەيدىغان بولدۇق؟ سۇبھانە رەببىيەل ئەزىمنى دەيدىغان بولدۇق. سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە، رەببەنە لەكەل ھەمد دەپ، ئۇندىن كېيىن سەجدە قىلىپ، سەجدە قىلىپ بولغان سەجدىنى ئاشۇ شەكىلدە قىلىپ، ئاندىن كېيىن شۇ ئىككىنچى سەجدىدە ئەمدى قىلىپ بولغان ئولتۇرىدىغان بولدۇق. ئەمدى ئولتۇرغان ۋاقتىمىزدا ئىنشائاللا بۇ دەرسىمىز ئەتىگە يەنە دەيمىز. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.